Salut mes amis, j'espère que vous allez tous bien. Je vais me présenter. Moi, je m'appelle Hanan. Je suis professeure de la langue française et Inch'Allah, on va prendre ensemble la grammaire. أحب أعرفكم بنفسي. أنا اسمي حنان عبد الناصر. إن شاء الله هنتناول مع بعض في القناة بتاعتنا باز à pas le français pas à pas. هناخد جرامير في الفيديوهات تبعي. أنا هدي متخصصة الجرامير. هنبدأ إن شاء الله خطوة بخطوة. هنتناول مع بعض الجرامير من البداية خالص. هناخد كل المستويات طبعا، فهنبدأ بالمستويات من أول مستوى ال A1، وهنبدأ مع بعض نتدرج في شرح القواعد على فيديوهات متتابعة إن شاء الله. تابعونا وما تنسوش تعملوا لايك للقناة وسبسكرايب، وما تنسوش أيضا تفعلوا زر الجرس علشان يصلكم كل جديد. Donc mes amis, c'est quoi le sujet? Le sujet est dans la phrase une fonction essentielle à côté du verbe, et le verbe s'accorde obligatoirement avec son sujet en personne, en nombre et en genre lorsqu'il est au participe passé. C'est-à-dire quoi؟ بنقول هنا إن الفاعل بيكون في الجملة هو fonction essentielle، يعني هو وظيفة أساسية في الجملة. زي ما قلنا إن الجملة بتتكون من مكونات أساسية، حاجات أساسية: الفاعل والفعل والمفعول. هنبدأ ناخد جزء جزء. C'est quoi le sujet؟ يعني إيه الفاعل؟ الفاعل في الجملة هو fonction essentielle، يعني وظيفة أساسية في الجملة بالإضافة للverb اللي هو le nœud de la phrase. أوكي؟ وقلنا كمان إن le verbe s'accorde obligatoirement avec son sujet. يعني إيه؟ يعني الفعل بيتفق، بيكون في تبعية ما بين الفعل والفاعل. بمعنى إذا كان الفاعل مفرد بيبقى الفعل مفرد. Par exemple, Ali mange. ولما بيبقى الفاعل جمع بيبقى الفعل مصرف pluriel. Voilà. Comme par exemple, Ali et Mona mangent. زي ما حضراتكم شايفين إن verbe manger مصرف مع علي في آخره ال E، لأن verbe manger verbe premier groupe، فبالتالي الترمينيزون بتاعته هتبقى اللي هي النهاية بتاعت الفيرب هتبقى مصرفة في السنجلي. أما مع علي ومنى ده verbe، طبعا الفعل هنا pluriel، علي ومنى اتنين يعني جمع، فبالتالي نهاية الفيرب premier groupe sa terminaison هتبقى ال ENT. تمام؟ وطبعا الفاعل بتبقى ليه ناتير. الفاعل ده ممكن يبقى nom propre، ممكن يبقى pronom، ممكن يبقى groupe nominal، ممكن يبقى verbe à l'infinitif، وزي ما حضراتكم هتشوفوا قدامكم بالأمثلة الموضحة. Nature du sujet: nom propre, comme par exemple Ali rit. Ali هنا c'est le sujet. Et la deuxième exemple, Ahmed est sérieux. Ahmed est sérieux. Donc le sujet ici c'est Ahmed. هنا nom propre يعني اسم علم، سواء كان اسم إنسان، اسم فصيلة من الحيوانات، أو عامة le nom propre c'est le nom qui commence par une lettre majuscule. يعني اسم العلم ده لازم يبدأ بحرف ماجيسكول، يعني حرف كابيتال، زي علي، منى، أحمد، لو سيال، لو سولي. الحاجات دي الحاجات اللي هي النادرة، نادر وجودها، زي مثلا بالنسبة لنهر النيل لو نيل. الحاجات دي لازم تبدأ بلتر ماجيسكول. يبقى السي ممكن يبقى اسم علم. تاني حاجة ممكن يبقى عبارة عن ضمير، هتبقى في الحالة دي اسمها pronom sujet، زي ما حضراتكم شايفين il rit أو elle mange beaucoup. الضمير هنا il
وهنا الضمير elle. ممكن كمان le sujet يكون جروب نومينال. جروب نومينال يعني اسم أو مجموعة اسمية لازم بتحتوي على اسم، زي les élèves jouent au football. هنا les élèves عبارة عن nom، فبالتالي بنسميها على بعضها سواء كانت بتتكون من نوع واحد أو أكتر من نوع جنب بعض بتكون جروب يعني، ولكن هي عامة بتبقى اسمها جروب نومينال حتى لو كانت بتحتوي على نوع واحدة، زي هنا les élèves. Les élèves jouent au football. La deuxième exemple, l'école des filles est grande. L'école des filles est grande. Donc, le sujet ici, c'est l'école des filles. Peut-être que le sujet est aussi verbe à l'infinitif. ممكن يبقى كمان فعل في المصدر. Comme par exemple, fumer est dangereux pour la santé. Fumer est dangereux pour la santé. Et comme par exemple aussi, chanter est très agréable. Chanter est très agréable. Chanter ici c'est un verbe à l'infinitif. يعني ايه الكلام ده؟ يعني انا ممكن احط اي فعل في الانفينيتيف ويبقى هو الفاعل. ممكن اجيب اي اسم اي ضمير، ولكن بشرط اني لي سوجي يكون فيه اكورد مع لو فيرب. بكده نكون خلصنا la nature du sujet. Et mes amis, comme on a parlé du sujet, on va parler aussi de groupe verbal. Et le groupe verbal peut être un verbe seulement et peut être un verbe et suivi de son complément. Comme par exemple, Ahmed chante. Ici, Ahmed, c'est le sujet et chante, c'est verbe chanter, c'est le groupe verbal. Mais où est le complément? Franchement, il n'y a pas de complément parce que chante, c'est un verbe intransitif. يعني ايه الكلام ده؟ يعني في المثال اللي قدامنا أحمد شانت، أحمد هنا السوجي يعني الفاعل بتاع الجملة، وفيرب شانتي ده فيرب intransitif يعني فعل لازم، فبالتالي مفيش مفعول. فاحنا كلمة شانتي أو فيرب شانتي على بعضه سواء جاب مفعول وراه أو ما جابش مفعول فاحنا بنسميه جروب فيربال. تمام، فهنا فيرب شانتي لأنه فعل لازم فبالتالي ما جابش مفعول. طيب هنشوف المثال اللي بعده. نشوف المثال التاني مع بعض. Elle adore sa robe. هنا elle pronom sujet, adore c'est le verbe, sa robe c'est le complément. adore sa robe دي بنسميها على بعض جروب فيربال. هنا verbe adorer ده verbe transitif direct يعني فعل بيجيب مفعول به مباشر زي ما احنا شايفين sa robe، فهنا sa robe complément. adore sa robe على بعضها يعني الفعل والمفعول على بعضه ده بنسميه جروب فيربال. إذا كلمة جروب فيربال بنقولها على الفعل والمفعول بتاعه إذا كان في مفعول أو لا. Et mes amis, pour les verbes, il y a des verbes d'action et verbes d'état. C'est quoi le verbe d'action? Le verbe d'action dit ce que fait la personne, l'animal ou la chose dont on parle. يعني ايه الكلام ده؟ يعني في فعل اسمه verbe d'action وفي فيربات تانية بتبقى اسمها verbe d'état. طب يعني ايه الverbe d'action ويعني ايه verbe d'état؟ verbe d'action يعني بيبين لنا الحاجات اللي الإنسان أو الحيوان أو الجماد أو النبات أو أي حاجة ممكن يعملها. الأفعال والأحداث les événements les actions اللي الإنسان ممكن يعملها. تمام؟ زي par exemple Pierre mange. Pierre mange. C'est quoi l'action dans cet exemple? L'action, c'est manger. l'action الحدث هنا اللي بيعمله بيير إن هو بياكل. donc verbe manger هو l'action. فعشان كده verbe manger بنسميه verbe d'action بيبين لنا الحدث اللي الفاعل بيقوم بعمله. زي برضو احنا كده اتكلمنا بيير comme une personne. بيير هنا ده إنسان. طيب بالنسبة للشوز بالنسبة للأنيمال
ممكن برضو يبقى sujet زي comme par exemple la table bouge. C'est-à-dire quoi? C'est-à-dire المنضدة تتحرك. verbe bouger verbe bouger يعني يتحرك. فهنا بيبين لنا الأكسيون اللي أي حد ممكن يعملها سواء كان la personne, l'animal ou la chose. Mais le verbe d'état dit comment est la personne, l'animal ou la chose dont on parle. verbe d'état بيبين لنا الحالة اللي الإنسان أو الحيوان أو النبات أو الجماد بيكون عليها. يعني احنا لما بنتكلم عن حد الفيرب ديتا دي بتبين لنا حالة الإنسان. زي أفعال، يعني في مجموعة من الأفعال بتبين لنا اسمها فيرب ديتا، بتبين لنا الحالة اللي بيكون عليها الفاعل. زي فيرب être فعل الكينونة، فيرب paraître يظهر، فيرب sembler يبدو، فيرب devenir يصبح، فيرب demeurer يبقى أو يظل، verbe rester c'est la même sens. Et tous les verbes d'état les plus souvent utilisés. دول كلهم sont les verbes d'état les plus souvent utilisés. دول الأفعال الأكثر استخداما بنسميهم verbe d'état. Comme par exemple Nicole est heureuse. فهنا verbe être بين لنا الحالة اللي نيكول عليها. بيقول لنا هنا إن نيكول دي heureuse سعيدة. طيب مثال تاني Pierre semble fâché. Pierre semble fâché يعني ايه؟ حد معدي مثلا وشاف صاحبه اسمه بيير، فبيقول لنا عليه ان بيير يبدو عليه انه حزين. Pierre semble fâché. ممكن مثال تاني Cette table paraît solide. Cette table paraît solide يعني ايه؟ يعني هذه المنضدة تبدو صلبة. Un autre exemple, ce chien deviendra gros. Ce chien deviendra gros يعني إن هذا الكلب سيصبح ضخم. في حاجة كمان هنتكلم عنها اسمها la locution verbale. Donc c'est quoi la locution verbale؟ دلوقتي احنا خلاص عرفنا الفرق ما بين الفيرب ديتا et verbe d'action، وعرفنا ان verbe ديتا بيبين لنا الحالة اللي بيبدو عليها الفاعل، حزين، سعيد، بيقول لنا صفات، بيقول لنا اي حاجة، اي اخبار عن comment est la personne et l'animal ou la chose. عرفنا verbe d'action بيبين لنا الاكسيون اللي الانسان او الحيوان او الفاعل عامة بيعملها. طيب امال ايه la locution verbale؟ هنقرا ونقول ان la locution verbale est un groupe de mots qui joue le rôle d'un verbe. هي عبارة عن مجموعة من الكلمات بتلعب نفس دور الفعل، يعني بيبقى ليها فاعل وبيبقى ليها مفعول. زي ايه مثلا؟ زي avoir besoin de، avoir froid، avoir soif، avoir faim، avoir tort، avoir raison، avoir chaud. Et comme ça, ce sont des verbes, ce sont des locutions verbales. يعني ايه؟ هو الشرط الوحيد اللي فيها، يعني مش اي جروب من الكلمات بسميه جروب فيربال او بسميه لوكيسيون فيربال، ولكن بيشترط ان اللوكيسيون فيربال يكون فيها فيرب. زي لما بنشوف avoir besoin de، هنا فيها فيرب avoir، بس هنا فيرب avoir مش معناه يملك، لا، هنا فيرب avoir لما حطيت جنبه كلمة تانية فبقي لي معاني مختلفة. فيرب avoir لما حطيت جنبه besoin de أصبح بمعنى يحتاج إلى. لما حطيت جنبه avoir soif يعني عطشان. طيب avoir faim يعني جعان. avoir raison يعني أنت على حق، وهكذا. فبالتالي فيرب avoir ما أصبحش ليه نفس المعنى اللي احنا عارفينه بمعنى يملك. Comme par exemple Jack a besoin de ton aide، يعني جاك في حاجة إلى مساعدتك. Un autre exemple c'est très agréable، tu as raison، يعني ده رائع جدا، أنت على حق. ده مثلا لما حد بيقول لحد بيديله رأي في حاجة، يعني بيقول له tu as raison، tu as raison.
مثال تاني je suis fière de toi je suis fière de toi يعني أنا فخور بك. فهنلاحظ هنا fière de toi ما جاتش لوحدها، جات مع verbe être، فده برضو locution verbale اسمه être fier de. Être fier de. Et mes amis, maintenant, on arrive à la dernière partie de notre vidéo. C'est le complément. Donc, c'est quoi le complément? Il y a deux compléments du verbe, complément d'objet direct et complément d'objet indirect. Et voilà, c'est quoi le complément d'objet direct? Le complément d'objet direct, c'est le complément qui suit le verbe sans intermédiaire. C'est-à-dire quoi son intermédiaire? C'est-à-dire son préposition. Comme par exemple, je vois la voiture. Donc, la voiture, c'est le complément qui suit le verbe sans intermédiaire, c'est-à-dire sans préposition. Mais le complément d'objet indirect, c'est le complément qui suit le verbe avec intermédiaire, c'est-à-dire avec une préposition, comme par exemple préposition à, préposition de, chez, pour. Donc, il y a une intermédiaire entre le verbe et le complément. Comme par exemple, je vais à l'école. Je vais à l'école. Donc, le mot école ici, c'est le complément d'objet direct. C'est pourquoi le mot école, c'est un complément d'objet direct, parce que dans cette phrase, il y a une préposition qui lie le verbe et son complément. يعني إيه الكلام ده؟ يعني في الكومبليمون دي فيرب، يعني المفعول ممكن يبقى مفعول مباشر وممكن يبقى مفعول غير مباشر. طيب ايه الفرق ما بين المفعول المباشر والمفعول غير المباشر؟ ان المفعول المباشر بيكون ورا الفعل على طول دون وسيط، يعني دون حرف جر، زي ما قلنا في المثال الاول je vois la voiture، يعني انا ارى السيارة. تمام؟ فهنا مفيش اي حرف جر، فبالتالي اصبحت كلمة voiture complément d'objet direct. ولكن الكومبليمون طبعا دوبجي انديركت بيبقى على العكس تماما، يعني بيجيب حرف جر. وزي ما احنا شفنا في المثال je vais à l'école. je vais à l'école هنا في préposition à، يعني حرف الجر à، فبالتالي كلمة école أصبحت complément d'objet indirect. Et maintenant, mes amis, je dis au revoir et merci beaucoup pour m'avoir suivi. Et à la vidéo prochaine إن شاء الله. إذا عجبكم الفيديو ما تنسوش تعملوا لايك للفيديو، وما تنسوش كمان تفعلوا زر الجرس عشان يصلكم كل جديد. Au revoir mes amis.